گھر دے وچ سوال منو آ۔ ایویں گھر دے وچ آکھے تو چھکو لیندے۔ چھکو لڳیندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے ساݙا ملیر ہے، ملیر کمال خان۔ ماشاءاللہ، بھڑدے پن کم نال، کم کوں چھکی پن۔ اے گودا ہے؟ اے چیلا ہے۔ نہ، نہ، گودا ہے۔ کوئی شے بݨیا ٻیٹھے وے۔ اتھاں کنے ہوں آ کے اے دھو، اے دھوتے۔ آکھݨ منے سوندا۔ اے نہ منے تاں شام کوں ٹکر نہ ملے بھرا کوں۔ ہݨ اے ݙیکھ، اے بھرا اے دھویندا ٻیٹھی، گھر آکھے نا لال خان میں کرے ہا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ سنگت، تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل بخت پردیسی۔ سنگت، اڄ دا جیڑھا ولاگ ہے ساݙا جو تھیندا پیا نا، او مستودے تے لڳدی پئی ہے چھنکو، یعنی کہ فوم لڳدا پئے، جیندی وجہ توں دھپ نہ لڳسی، گرمائش نہ اندروں تھیسی۔ تے او لیندے پئے نا ساݙے ڄاݨݨ والے نے، ہک کمال خان ہے، رمضان خان ہے تے محسن خان۔ تے او مستودے تے لیندے پئے نا، تے او تہاکوں ݙکھیندوں بھلے کیڑھے طریقے کم کریندے پئے۔ آؤ ڄلدوں ݙے۔ تو دے وݙے دے پیو، اے چھنکو جیڑھی اتے لڳی پئی ہے، اے جیڑھی لڳی پئی ہے، اے ہیں واسطے لڳی پئی ہے تاکہ گرمائش نہ تھیوے اتھاں کنے، ٹھڈا تھیوے مال، پینٹ شینٹ ٹھڈی رہ ونڄے۔ ہاں ہاں ماما، بݨدا پئے۔ خیر ہووی خیر۔ ہاں، ݙیہدے پیو ماما۔ ماشاءاللہ، ایندے وچ ودا اے ݙیکھاں چھکو لڳ ڳئی ہے۔ اے ہئی پراݨا پہلے، ایندے وچ کائنا لڳی پئی چھکو۔ اے چھکو والا سامان سارا آیا رکھے۔ اے ٹوٹل سامان ہیندے واسطے ہے۔ اے پاسا اتے والا سارا کمپلیٹ تھی ڳئے۔ جوان ہݨ اتھاں کنے اول پڄے کھڑن، او ڳلا کڈھی کھڑن۔ اتھاں کنے ݙیہدے پیو کیڑھے طریقے لڳدی ہے۔ او تہاکوں ݙکھاؤں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے ساݙا ملیر ہے، ملیر کمال خان۔ اے ݙیکھاں، اے چھکو بݨیندا پئے۔ اے ڄالیاں شالیاں، اے محمد رمضان خان ٻیٹھے ایندے کٹھے، اے ہیلپر ہے انہیں دا۔ تے اے جوان استاد کاریگر ہے، او ہی ہیلپر ہے مولوی صاحب۔ اے ماشاءاللہ بھڑدے پن کم نال، کم کوں چھکی پن۔ اے گودا ہے؟ اے چیلا ہے۔ نہ، نہ، گودا ہے۔ اے گودا ہے۔ اے ماشاءاللہ دا، اے ݙیکھاں چھکو چھکو لیندے پن۔ او چلا چھوڑیے نا۔ اے سبزی کپݨ والا جوان ہے۔ او ݙیکھو، او ٻیا محنتی ٻال او ٻیٹھی، او میں تہاکوں ݙکھینداں۔ محنتی ٻال جیڑھا اے ٻیٹھی۔ اے ہن محنتی ٻال، جیڑھا پردیس جیڑھا گھر نہیں کھڑدا نا، او اتھاں ہی آوے تے اتھاں کنے آہدے میں کوئی شے ہاں۔ اے ݙیکھو، اے کوئی شے بݨیا ٻیٹھے وے۔ اتھاں کنے ہوں آ کے اے دھو، اے دھوتے۔ آکھݨ منے سوندا۔ اے نہ منے تاں شام کوں ٹکر نہ ملے بھرا کوں۔ ہݨ اے ݙیکھ، اے بھرا اے دھویندا ٻیٹھی، گھر آکھے نا لال خان میں کرے ہا۔ جوان کاٹھی دی موٹھی نہیں چاہندا تے جوان اتھاں کنے اکڑی تے دھویندا ٻیٹھے ہݨ۔ ایں توں بہتر ہی تھی ہوٹل تے چنڳا نہ ہاوے۔ اللہ دا بندہ۔ ماشاءاللہ جی، اے جوان اتھوں کریلے کپݨ دی واری ہے، جوان بھڑدے پن، کریلے کپیندے پن۔ ایویں گھر دے وچ سوال منو آ۔ ایویں گھر دے وچ آکھے تو کرے آ۔ اے ݙیکھ، اتھاں وصل ٹماٹر کپݨ دے تے بھڑدے پن۔ ٹماٹر پاݨی پچوایا وی۔ چھتا تھیا پیا اوترا، کم کروا گھدا کر، کم کروا گھدا کر۔ ݙیکھ۔ ادا، وصل کوئی نہیں کپیندا، وصل کوئی نہیں کپیندا، متاں دھارا تھیوے۔ اے ٻال محنتی ٻیٹھی۔ ٹماٹر مرچاں کپیندا، خدا دا قہر ہے۔ یار چڑھاؤ، چڑھاؤ، لاؤ، کیویں لیندے پیو؟ چڑھاؤ تے۔ چڑھا ملیر۔ چڑھائی کوں لا، اساکوں ݙکھا بھلا کیویں لڳدا پئے۔ اے جوان اتے چڑھدا پئے چھنکو لاوݨ واسطے۔ چھنکو لیندے۔ چھنکو لڳیندے۔ بولٹ اگر ادھر مل جاتا نا، وہ ادھر تھوڑا لگا لیتا۔ تو صحیح یار ڳالھ ہے، ہوں چھوکرے نکڑے کوں پٹی توں آپ ون٘ڄ چھلا۔ چھوہر وہ ٻال کوں پٹی جا، اونکوں پتہ ہے، او کیݙے کیݙے ہتھ ون٘ڄے، اوندے ہک ہتھ چھوٹے ہن۔ محسن توں ون٘ڄ، ابو۔ مالک گرائنڈر آرام نال پھیر۔ جی، ہاں، بولیا، تیݙی کٹائی۔ کاریگر ہیں پکا۔